أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لام غين زبر لو، واو دو زبر ون، لو ون. ميم سين زير مس، كاف دو بيش أن، مس أن. نون خا سبر نخ، لام دو سبر لن، نخ لن. نون شين سبر نش، قا دو سبر قن، نش قن. نون فا سبر نف، سين دو سير سين، نف سين. نون قاف سبر نق، عين دو سبر عن، نق عن. ياسين بيش يس، را دو سبر رن، يسرا. همزة با سبر أب، قاف كري سبر قا، أب قا. ترى سبر تر، ضاد كري سبر ضا، تر ضا. تانون سبر تن، سين كري سبر سا، تنسى. يا خو سبر يخ، شين كري سبر شا، يخشى. ياسين سبر يس، عين كري سبر عام، يسعى. يا تا سبر يت، لام واو بيش لو، يتلو. يا دال سبر يد، عين واو بيش لو، يدعو. تا جيم سبر تج، را يا سير ري، تجري. يا ها سبر يه، دال يا سير دي، يهدي. يا غين بيش يغ، نون يا سير ني، يغني. همزة لام سبر ال، قاف تا سبر قد، القد. همزة ميم سبر أم، ها لام سير هل، أمهل. همزة قاف سير إيق، را همزة سبر را، إيقرا. فرا سبر فر، غين با سبر غب، فرغب. فانون سبر فن، صاد با سبر صب، فانصب. واو نون سبر ون، حارا سبر حر، وانحر. همزة خا سبر أخ، را سبر را، جيم سبر ج، أخرج. همزة را سبر أر، سين سبر س، لام سبر لا، أرسل. همزة غين سبر أو، قا سبر قو، شين سبر ش، أو طش.
همزة فا سبر أف، لام سبر ل، حا سبر ح، أفلح. همزة كاف سبر أك، را سبر را، ميم سبر ما، أكرم.